اڄ جیڑھی تساں اساں عید نماز پڑھنی، ایندا ناں پکائی آیو گھروں؟ ایندا ناں ہے عید ال، ذرا ایکوں رٹا لاؤ، ایندا ناں کیا ہے؟ عید الفطر۔ ٻی اڳوں ہک عید اوسی، اوندا ناں کیا ہے؟ عید الاضحیٰ۔ ڈھائی مہینے دے بعد ٻی عید ہی تاں اوسی نا۔ ایندا ناں عید الفطر، اوندا ناں کیا ہے؟ عید الاضحیٰ۔ اسلام دے اندر ایہے ݙو عید ہے۔ کیا جملہ ٻیٹھا آہداں؟ اسلام دے اندر ایہے، الاؤ الاؤ گناہ نہیں تھیندا، اسلام دے اندر ایہے ݙو عید ہن۔ قرآن و حدیث دے اندر ایہے ݙو عید ہن۔ ایں کنے تریجھی عید، عید میلاد النبی، کوئی عید کائے نہیں۔ جیڑھا بندہ عید میلاد النبی کوں عید سمجھیندے، او قرآن و حدیث دے خلاف عقیدہ رکھی ودے۔ بھئی سݨدے پئے ہو کوئی نہ؟ میݙے آقا صلی اللہ علیہ وسلم نے عید الفطر ادا کیتی، عید الاضحیٰ ادا کیتی، اور اسی طرح تے ابو بکر، عمر، عثمان، علی المرتضیٰ، میݙے آقا دے جتنے خلیفے ہن، صحابہ ہن، سب نے عید الفطر ادا کیتی، عید الاضحیٰ ادا کیتی۔ کہیں صحابی نے، کہیں تابعی نے، تبع تابعین نے عید میلاد النبی دا اعلان ہی نہیں کیتا، ادا بھی نہیں کیتی۔ ات واسطے حدیثیں دے اندر عید میلاد النبی کوئی شے کوئی نہیں۔ اے مولوی دی کڈھی ہوئی ہے عید میلاد النبی۔ سݨدے ٻیٹھے ہو کوئی نہ؟ لیکن تہاکوں ساکوں تاں دین نال تعلق ہے نہیں، تساں تاں آکھی کھڑو مولوی ڄاݨن، مولوی دا کم ڄاݨے۔ اے تے قیامت والے ݙینہہ پتہ لڳسی۔ ہݨ ٻیا جملہ پیا آہداں ہک۔ اڄ ہے عید الفطر دا ݙینہہ۔ میکوں ݙسو، تہاݙے وچوں کوئی بندہ روزہ رکھی ٻیٹھے؟ کوئی بندہ روزہ رکھی ٻیٹھے؟ میکوں ݙسو، روزہ رکھݨ ثواب ہے یا گناہ ہے؟ روزہ رکھݨ ثواب ہے یا گناہ ہے؟ ویسے روزہ رکھݨ ثواب ہے نا، لیکن اڄ روزہ رکھݨ گناہ ہے۔ کیوں؟ ات واسطے جو میݙے آقا صلی اللہ علیہ وسلم جو نہیں رکھیا، صحابہ نہیں رکھیا، شریعت آکھے نہیں رکھݨا روزہ اڄ۔ سارے رمضان شریف جیڑھا روزہ رکھیندے رہ ڳئے ہیں، اڄ شریعت آکھے نہیں رکھݨا۔ ہݨ جیڑھے مولوی تیکوں آہدے ودے رہندن، وے میاں ہے تے عبادت، پڑھیا تاں اللہ دا قرآن ہیسے، ختم پڑھدے ودے رہندن جی، پڑھیا تاں درود و سلام ہیسے، میکوں ݙسا پچھے اڄ روزہ رکھ۔ جیڑھا کوئی تیکوں آکھے پچھے میں روزہ رکھے، میں تاں بابا خدا دی عبادت کیتی۔ اڳے پچھے نماز پڑھ، جیڑھے ویلے سر ݙوپہر ہووے، سر جی ݙوپہر ہوون، نماز پڑھݨی جائز نہیں۔ غروب آفتاب ویلے نماز پڑھݨی جائز نہیں، طلوع آفتاب ویلے نماز پڑھݨی جائز نہیں۔ حالانکہ نماز تاں ہوں ویلے وی خدا دی پڑھسی بندہ جیڑھا پڑھسی۔ آخر وجہ کیا ہے؟ جتھاں شریعت کنے ثابت نہیں، جتھاں شریعت منع کیتی ہے، اتھاں نماز نہیں پڑھݨی۔ جتھاں شریعت منع کیتی ہے، اتھاں روزہ نہیں رکھݨا۔ جتھاں شریعت منع کیتے، اتھاں درود نہیں پڑھݨا۔ جتھاں شریعت منع کیتے، اتھاں قرآن نہیں پڑھݨا۔ اچھا، سمجھ آندی پئی کوئی نہ مرکاؤ؟ ہک دی ہک ڳالھ ݙسینداں، ایکوں چا پکاؤ، سبق ختم۔ او اے کجھ ہے، جیڑھے تہاݙے سارے علاقے دے لوگ کھڑن تھئے، جیڑھے اپݨے آپ کوں بریلوی تے اہل سنت والجماعت آہدن، او آہدن اساں حنفی ہیں، امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ دے مقلد ہیں۔ انہیں کوں آکھو جھیڑے کوں چھوڑو، فقہ حنفی کوں فیصل چا بݨاؤ۔ جیڑھا مسئلہ فقہ حنفی دے اندر امام اعظم دی کتاب وچ، اوندے شاگردیں دے کتاب وچ، اوندے شاگردیں دے کتاب وچ مسئلہ موجود ہووے، اوندے اتے دیوبندی وی عمل کرو، بریلی عمل کرو۔ جیڑھا مسئلہ اتھاں موجود نہ ہووے، نہ تساں کرو، نہ اساں کرو۔ مارکا ٹھیک ہے ڳالھ؟ یا تاں جیڑھا ہے حنفی اکھاوݨ چھوڑ ݙیو۔ جے اگر آہدو اساں حنفی ہیسے، امام ابو حنیفہ دے مقلد ہیسے، اتے تہاݙی ساری فیصل فقہ حنفی، نکل آؤ میدان دے اندر۔ جݙݨ ایہا ڳالھ کریسو، مولوی کوئی ایݙے ݙیکھسی، کوئی اوݙے ݙیکھسی، کوئی اوݙے ٹرسی، کوئی اوݙے ٹرسی، کݙاہیں جواب نہ ݙیسی۔ ات واسطے کہ ساری فقہ حنفی بریلوی دے خلاف ہی وے۔ جتنے کم بریلوی کھڑے کریندن، فقہ حنفی دے اندر کوئی نہیں۔ اے سارے مینجی کڈھی کھڑے، مینجی کم کڈھی کھڑے وے۔ ہݨ جے تہاݙی مرضی ہے، مینجی والے کم کرو یا قرآن و سنت والے کم کرو۔ تے جیڑھا مینجی آپو کم ودا کریندے، آپو کڈھی ودے، مہربانی فرما کے جے اپݨے اتے ترس کریں تے ایں مینجی دے پچھوں نماز نہ ضائع کیتی کر۔ وے جیڑھا منجی آپ دین بݨیندا کھڑے، نہ قرآن منیندے، نہ حدیث منیندے، نہ فقہ حنفی منیندے، آپو بݨائی کھڑے سارا کجھ۔ توں اوندے پچھوں نمازاں پڑھدیں، نمازاں ضائع کریندا پئیں، نمازاں بیکار ویندا پئیں نی، اپݨا نقصان کریندا پئیں۔ نظامی صاحب دا نقصان نہیں، نظامی صاحب دا کم ہے ݙس ݙیوݨا تیکوں۔ مارکا سݨ گھدے وے مسئلہ۔ گلشن دے وچ ہک صدا کیتی وینداں، میں بلبل کوں نغمہ سرا کیتی وینداں۔ ول وقت ملے نہ ملے، میں فرض اپݨا ہݨ تاں ادا کیتی وینداں۔